چال ہے؟ امید کریسوں اپݨے سارے سڄݨ ٻیلی سب تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ تے ماشاءاللہ آپاں اڄ لائیو کر گھدی ہے جوائن، ڳلا تھوڑا تھیا ہے خراب، چلو کوئی ڳالھ نہیں۔ تے ماشاءاللہ تساں جلدی جلدی ساکوں کریسو جوائن اپݨی خوبصورت جئی لائیو تے، پاک ولیج لائیو تے پیارے پیارے نظارے۔ تے باقی ایویں ہݨ کمال محبتاں سنگت، تساں رلیسو آندے تے ساݙے نال جڑسو آندے اپݨی آواز خوبصورت جئی لائیو تے، پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے تے۔ Welcome to back تھی ویسی تہاکوں ساریاں کوں۔ اڄ ماشاءاللہ ݙو ݙینھ بعد ایسے لائیو جوائن کریسو تساں خوبصورت جئی لائیو تے، پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے۔ خوش آمدید استاد جی، welcome تھی ڳئے تہاکوں ڈھیر سارا ساݙی پاک ولیج لائیو تے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ استاد جی۔ ہائے ہو ڳیا جی، ہائے۔ ایں جوائن کریسو آندے، اپݨیاں کمال محبتاں رلیسو آندے ساݙے نال خوبصورت جیہاں پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے۔ کیونکہ سنگت ݙو ݙینھ ساݙے گزر ڳئے ہن شادی دے، تے شادی فی الحال مکی کینی تے ڳلا ساݙا خراب تھی چکا ہے۔ چلو کوئی ڳالھ نہیں، اللہ خیر کریسی۔ ہائے ہو ڳیا جی۔ تے ایویں سنگت ساتھ احباب ساکوں جوائن کریسن آندے پاک ولیج لائیو تے پیارے پیارے نظارے۔ اپݨا بھرا سلیم کھوکھے آلا۔ نہیں نہیں جی، میری آواز آ رہی ہے۔ جب کوئی شور وغیرہ آ جاتا ہے، مجھے میوٹ لگانا پڑ جاتا ہے، لیکن فی الحال آواز آ رہی ہے جی۔ Welcome جی، ڈھیر سارا اپݨے نظارے خوبصورت جے۔ جوائن کریسو آندے، محبتاں رلیسو آندے خوبصورت جے پیاریاں پیاریاں۔ ہائے شہزاد، welcome تھی ڳیا ڈھیر سارا۔ کمال محبتاں سنگت، جوائن کریسو آندے خوبصورت جئی لائیو تے، پاک ولیج لائیو دے نظارے پیارے پیارے۔ جی جی بالکل جی استاد محترم، او نا اتے میسج آیا کہ آپ کی آواز نہیں آ رہی، تو اوں ویلے میوٹ لا ݙتا ہے نا، موٹر سائیکل لنگھے، او بغیر سلنسر والا ہے، اوندا شور زیادہ آندا پیا ہے، ول اسے ڳالھوں میوٹ کر چھوڑا ہے۔ باقی سنگت ساتھ جوائن کریسو آندے، اپݨیاں کمال محبتاں رلیسو آندے، خوبصورت لائیو تے پیارے پیارے نظارے، پاک ولیج لائیو دی آواز سرائیکی۔ Welcome جی شہزاد بھائی، کتھے وے؟ جوائن کراؤ یار سارے سنگت ساتھ احباب کوں۔ ساݙے نال ٻال جوائن کیتے ٻیٹھن ساکوں۔ انہاں دا شور وی میکوں کھاندے سنگت، اے چیک کرو۔ اے میرے نال ٻال ٻیٹھن تے انہاں دا بندہ کیا آکھے انہاں کوں۔ چلو ٹھیک ہے، ماشاءاللہ انہاں کوں شوق ہے لائیو تے آوݨ دا۔ انہاں کوں تھوڑی لائیو وچ انہاں کوں وی گھن آئے اڄ۔ اے وی ساکوں یاد کریسن کݙاں نہ کݙاں زندگی وچ ولاگ وچ کہ یار سلیم بھائی پاک ولیج لائیو والا ساکوں وی لائیو تے گھن آیا ہے۔ کمال محبتاں سر، کتھے رہ ڳئے وے؟ جوائن کرو باس۔ Welcome back سنگت، اپݨے پیارے نظارے سرائیکی دے۔ جوائن کریسو آندے اپݨے بھرا سپیشل پرسن سلیم کھوکھے والے کوں سنگت۔ کمال ویور، welcome back ساریاں کوں۔ جی سنگت جی آیاں دی خیر ہووے جی بھائی۔ تے باقی ایویں جوائن کریسو آندے، پتہ نہیں کیا ریزن ہے، نیٹ دا مسئلہ ہے سنگت تہاݙے کول۔ آواز بند کر۔ Welcome جی ڈھیر سارا، پیارے پیارے نظارے سرائیکی کلچر دے، پاک ولیج لائیو۔ کھوکھے تے سنگت ٻیٹھے ہیں، جوائن کیتی ٻیٹھے ہیں، تہاݙی محبت چلدی پئی ہے خوبصورت جئی۔ نہیں۔ سنگت welcome تھی ڳیا جی ڈھیر سارا پاک ولیج لائیو دے۔ Thank you جی، بہت شکریہ۔ اوکے، اردو میں میسج دے دو تو بہت شکریہ ہوگا۔ باقی سب کو welcome ہو ڳیا ساݙی سرائیکی لائیو تے، خوش آمدید تھی ڳیا تہاکوں ڈھیر سارا دل دیاں گہرائیاں توں۔ جڑسو آندے اپݨی خوبصورت جئی لائیو تے، سرائیکی نظارے، سرائیکی آواز تے۔ کیا ڳالھ ہے سنگت، کیوں پچھاں ویا یارا؟ جوائن کریندے آؤ، کمال محبتاں لیندے آؤ۔ ہائے ہائے بھائی جان، ہائے ہو ڳیا، ہائے ٹو۔ ابے یار نہ کرو یار۔ شادی ہے نا سنگت، ٻال سارے کیا بندے کٹھے کھڑے ہن۔ تے میں آہداں کہ کمال محبتاں تہاݙیاں۔ کمال سنگت، کمال محبتاں تہاݙیاں اپݨیاں پیاریاں پیاریاں۔ ایویں جوائن کریسو آندے، ساݙے نال نال رلسو آندے اپݨے نظارے سرائیکی کلچر دے۔ Welcome back. یہ بس۔ ویلکم جی شہزاد بھائی، کیا ہوا؟ اے دولے پیسے ݙتے، دولے کوں مرنے پیسے ڈھیر سارے ݙتے کر توں۔ او یار شہزاد بھائی بالکل نیٹ سلو ہے، لیکن چلو کوئی ڳالھ نہیں، اللہ وارث ہے۔ تے باقی اللہ چنڳی کریسی۔ ویلکم جی، خوش آمدید ڈھیر سارا اپݨے پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ ہارٹ برو ویلکم تھی ڳیا، خوش آمدید خوبصورت جی لائف تے۔ شکریہ، نائس، شکریہ بھائی۔ بلا، بلا، بلا۔ Welcome back, خوش آمدید۔ ہائے ہو ڳیا جی، ہائے ٹو ہو ڳیا۔ خوش آمدید پاک ولیج لائف، ساݙی سرائیکی آواز تے۔ ساکوں سنگت ساتھ احباب ساکوں جوائن کریسن۔ سنگت ساتھ ساکوں جوائن کریسن، ساکوں اپݨے پیارے نظاریاں تے نال رلیسن۔ انٹرنیٹ بہت سلو ہے بھائی جان، چلیں کوئی ڳالھ نہیں، اللہ وارث ہے۔ باقی سنگت ساتھ ساتھ جوائن کریسی اپݨی خوبصورت جئی لائیو وچ، یعنی کہ موبائل انٹرنیٹ لائیو تے سنگت۔ ویلکم جی، جی آیاں دی خیر ہووے سئیں، خوبصورت لائف تے پاک ولیج لائف۔ سرائیکی ولاگ انجوائے کیتا کرو سنگت، ولاگ اساں بڑے پیارے پیارے دبنگ ولاگ پیندے پئے ہن۔ میں آہدا جیڑھا ولاگ نیکسٹ آوݨ والا ہے نا، او انہاں توں وی دبنگ پیا ہوݨا انشاءاللہ۔ تساں ساݙا انتظار کیتا کرو ساݙے ولاگ دا، میں تہاکوں مزہ آنا ہووے تاں ول ڳالھ کراں۔ خوبصورت سرائیکی نظاریاں تے۔ ویلکم تھی ڳئے تیکوں ڈھیر سارا ساݙی لائیو وچ۔ اپݨا پیارا جیہا رائے ݙیندے آسو کمنٹ دے طور تے، تے تھم سینڈ کریسو آندے خوبصورت جے ولیج لائف تے۔ ولیج لائف دی آواز تے خوبصورت۔ Welcome برو، کیا ڳالھ ہے سر؟ اپ ڈاؤن تھی کے چلے ویندے پئے وے۔ جوائن کریسو آندے نا یار، رلسو آندے یار، اے ٻئی ݙے نا، توں اے کݙے چاہیں؟ Welcome جی، اپݨے نظارے جی، جی، جیو، گڈ نہ کر، خیال کرو۔ خوش آمدید ویور، welcome, welcome join کرݨ دا سئیں۔ ڈھیر سارا لو you to ہو ڳیا۔ ساکوں جوائن کریسو آندے، ساݙے نال رلسو آندے۔ خوبصورت جئی لائف تے۔ Welcome باس۔ ترے، چار، پنج، چھ، ست، اٹھ، 17۔ 19، 19، 120 روپے، 104، 90 روپے۔ ترے، ڈھائی، ترے، چار، پنج، چھ، ست، 11، 12، 13، 14، 15، 16، 17۔ 1 لیٹر دی بوتل تے ٹھیک ہے، 40 روپے تساں ٻئے ݙیسو۔ ویلکم جی، جی، ویلکم ہو ڳیا جی۔ شکریہ بھائی۔ خوش آمدید بھائی جان کے علی، ویلکم تھی ڳیا پاک ویلیج لائف تے۔ اپݨی سرائیکی نظارے تے خوبصورت آواز سرائیکی۔ خوش آمدید جی، سنگت جوائن کرݨ دا ویلکم تھی ڳیا تہاکوں ڈھیر سارا۔ جوائن کریسو آندے، ویلکم برو، خوش آمدید۔ پیارے پیارے نظارے سرائیکی۔ پتہ نہیں یارا، سنگت ساتھ کتھاں رہ ڳئے بھئی۔ ماشاءاللہ کافی سارے ٻیٹھے وے، جوائن کرو، اپݨیاں محبتاں رلاؤ ساݙے نال نال۔ سرائیکی آواز تے سرائیکی لائیو تے۔ چلو بٹ ہائے وسیم، ہائے جی وسیم جی۔ وسیم صاحب ساݙا نیٹ سلو ہے۔ تے شہزاد بھائی، آپاں گھندے پئے سے اجازتاں۔ کل ملسوں ول ہک پیاری جئی لائیو تے ول انشاءاللہ۔ اللہ دے حکم نال۔ ہک تاں شور شرابہ ڈھیر ہے، عوام ساݙے کول ڈھیر آندی کھڑے۔ تے ملسوں کل ہک خوبصورت جئی لائیو نال۔ مزہ نہیں آندا پیا، لائیو جوائن کیتی تے ٻیٹھے ہیں، لیکن کوئی گاہک کیݙوں آ ویندے، کوئی کیݙوں آ ویندے، رش ہے نا جس ڳالھوں۔ تے انشاءاللہ ملسوں ہک خوبصورت جئی لائیو نال ول۔ بھرا کوں ݙیسو اجازتاں۔ زندگی بخیر، اللہ حافظ۔ پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے، سلیم کھوکھے آلا۔ اللہ حافظ۔